چيو آهي مراد علي شاهه هتي بند تي اچي چيو ادا اڳي 18 فوٽ هو مون ان کي 28 فوٽ ڪيو آهي 28 فوٽ تو ڪيو آهي پر هي منڇر هڪڙو پيالو ٺهيل آهي ان جي قدرتي نيچرلي هڪڙي جيڪو آهي پنهنجو ڊيپٿ ان جي سڄي ڊزائين ٿيل آهي تان هتو جيڪو ظاهر آهي بند ڪرائيندو ته ان جو ظاهر ڳالهه آهي جيڪو پاڻي جو فلو سو جهانگيرا بازار ويندو نه جهانگيرا بازار تنهنجي ڪري ٻڏو آهي مراد علي شاهه ٻڌائي ٿو ڇڏيان هتان جيڪو هن فلو ٺاهيو آهي ٺيڪ بند جيڪي ٺهندا آهن سلوپ ٺهندو آهي مون کي ٻڌاء ته ان وقت 2010 جي فلڊ کان پوء اريگيشن جو وزير ڪير هو؟ مراد علي شاهه. فنانس جو منسٽر ڪير هو؟ مراد علي شاهه. ٺيڪيدار ڪير هو؟ مراد علي شاهه جو ڀيڻيو اعجاز علي شاهه. اربين روپين جي ڪرپشن ڪئي وئي ۽ ٺيڪيدار انجنيئرن کان سگهو انجنيئر جي پيء کي طاقت آهي بل نه ڪري. ان ڪري هي سڄو نانيء ويڙهو آهي سنڌ کي لٽڻ جو، سنڌ کي تباهه ڪرڻ جو ڪو هنن کان پڇڻ وارو ڪونهي ڪو عوام ۾ اهو شعور اچڻ گهرجي ته هنن جيڪو ظلم ڪيو آهي ناانصافي ڪئي آهي بابا ٺيڪيدار به هنن جا انجنيئر به هنن جا وزير به هنن جا حڪومت به هنن جي اسان ته فتح ٿيل اسان ته غلام آهيون اسان جي زبان کي به تالو چپن کي به تالو جيڪڏهن ڪڇنداسين ته آدم کي به صوبيدار ٻڌي ويندو مون کي به صوبيدار ٻڌي هڻندو لٺيون، ڇاڪاڻ حڪومت هنن جي آهي نه ڪير ڪي ڪڇي نه، ان ڪري خدا کان ڊڄبو، عوام کي اپيل ٿا ڪيون ته هنن ظالمن جيڪو سنڌ سان حشر ڪيو آهي هنن سان حساب ڪتاب ڪرڻو آهي، وري جيڪڏهن توهان هنن جي اچي ويو لشڪاري ۾ ته پوء ته خدا چئي ٿو ته ان الله لا يغير ما بقوم حتي يغير ما بانفسهم بي بدلائي انهن قومن جي تقدير جيڪي قومون پنهنجي تقدير جو فيصلو پاڻ نٿيون ڪن ان ڪري حساب جو وقت اچي ويو آهي ته هنن ظالمن جيڪو سنڌ سان ڪيو آهي سنڌ کي تباهه ڪيو آهي ماڻهو هنن کان حساب وٺن. سر ڇا واقعي. ڏسو نه مون سول چيو ته انڌير ننگري ۽ چرٻٽ راجا حڪومتون هونديون آهن حڪومتن وٽ رٿابندي هوندي آهي ته بابا ان صورتحال ۾ اسان بندن کي ڪيئن بچايون ماڻهن کي ڪيئن بچايون هنن وٽ تڙپ هوندي آهي هنن وٽ جذبو هوندو آهي تاڪه سڄي هن ٻن مهينن ۾ ڪو اريگيشن جو سيڪريٽري نظر آيو آهي ڪو چيف انجنيئر نظر آيو آهي وڏيرن جي حوالي ڪري چيو اٿن بابا هي ٽڪرو هن سردار جي حوالي هي تون آر ڊي فلاڻي کان وٺي هن بوتار جي حوالي ته معنيٰ هنن پنهنجا جيڪي سنڌ کي فتح ڪيل علائقو سمجهائي M P As ۽ M N As جي حوالي آر ڊيون، تعلقا، ديهون، يونين ڪائونسل ڪري ڇڏيون ته بابا توهان سياسي بنيادن تي رليف جو ڪم به ڪيو، سياسي بنيادن تي توهان بندن تي بيهي پاڻ جيڪو آهي پنهنجي سياست کي چمرايو. کاتا آهن ئي ڪونه، گورنمينٽ جو ڪم آهي نه ته اتي بابا توهان جي جيڪڏهن آر بي او ڊي، توهان جي ايم اين وي ڊرين، توهان جو منڇر ڪٿئون به جيڪڏهن ڪو سمجهو ٿا ته هتئون هي ڪمزور پوزيشن آهي ته اتئون انهن جا ڪنسلٽنٽ، انهن جا جيڪو پنهنجو تجربيڪار ماهر اتي ويهن نه اچي توهان کي ياد ناهي ته 2010 ۾ ادريس راجپوت جهڙو معتبر ماڻهو جيڪو آهي هتي موجود هو، اين جي عباسي هتي موجود هو، هن وقت آهي ڪو پنهنجو توهان وٽ هن سڄي صورتحال ۾ ايڪسپرٽ، سڄي صورتحال ۾ ڪو آهي ڪنسلٽنٽ جيڪو هن ڏکي صورتحال تي ويهي پنهنجو اوپينين ڏي. هي ته ڄٽ جاهل وڏيرا اڻ پڙهيل انگريزي پڙهي آيو آهي مراد علي شاهه ته بڙ بڙ ڪري رڳو ڪرپشن ڪندو، هن کي نه تاريخ جي خبر آهي نه جاگرافي جي خبر آهي، ڪيئن جو ڪو پنهنجو ماڻهن کي بچائي سگهندو ڇاڪاڻ جن ليڊرن وٽ ويهن نه هوندو آهي قوم جي لاء تڙپ نه هوندي آهي همدردي نه هوندي آهي اهي ليڊر صرف پئسا ڪمائڻ لاء چوري ڪرڻ لاء عوام جو رت پيئڻ لاء هوندا آهن باقي انهن وٽ ڪا به جو ڪو پنهنجو نه.